بسم اللہ الرحمن الرحیم۔ سارے سݨݨ والے تے ݙیکھݨ والے دوستاں، بھیݨیں، بھراواں کوں عید الاضحیٰ مبارک۔ اساں سئیں عید دی نماز دی تیاری کر گھدی ہے اور اساں نماز عید ادا کرݨ ویندے پئے ہیں۔ نماز عید ادا کرݨ دے بعد انشاءاللہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام دی سنت دے اتے عمل کریندے ہوئے قربانی کریسوں۔ تساں سارے بھراواں کوں ٻہوں ٻہوں ڈھیر ساری عید مبارک۔ اللہ تعالیٰ تہاکوں ساریاں کوں خوش رکھے، اپݨی حفظ و امان وچ رکھے تے مالک مولا تہاکوں ایہو جیہاں ڈھیراں خوشیاں عطا فرماوے۔ ٹھیک ہے سئیں، ہݨ نماز عید ادا کرینے ہیں تے ایندے بعد انشاءاللہ ول عید دی پوری مصروفیات تہاݙے نال شیئر کریسوں۔ جماعت کھڑی تھی ڳئی ہے، آؤ رل تے نماز عید ادا کریندے ہیں۔ جی سئیں، الحمدللہ نماز عید ادا کر گھدی سے تے ہݨ چھوٹے وݙے نوجوان بزرگ ہک ٻئے کوں بھاکل پا تے عید مبارک ݙیندے پئن۔ یقیناً اے اساں مسلماناں دے واسطے خوشی دا ہک ٻہوں وݙا ذریعہ ہے تے ہݨ ایندے بعد اساں اپݨی قربانی ادا کر۔ السلام علیکم سوہݨا سئیں، عید دا ݙوجھا ݙینہہ مبارک۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اڄ عید دے ݙوجھے ݙینہہ میں گاؤں ڳیا ہم اپݨے بچپن دے دوستاں، یاراں، سڄݨاں کوں ملݨ واسطے، تے میں اتھوں مل تے ہݨ واپس شہر آندا پیاں۔ تے او تہاکوں ݙکھیسوں کہ شہر دے لوگ جیڑھا ہے او عید دے پہلے ݙینہہ، عید دے ݙوجھے ݙینہہ شہر دے لوگ مزے مزے دے کھاݨے پکینن تے ول شام کوں گھمݨ پھرݨ واسطے پارک اچ ویندن۔ او تہاکوں ݙکھیندے ہیں کہ ساݙے شہر دے لوگ جیڑھا ہے عید دا ݙینہہ، ݙوجھا ݙینہہ کیویں گزریندے پئن۔ او رل تے تہاکوں ݙکھیندے ہیں عید کے رنگ، اکرم مہروی کے سنگ۔ اے شہر دا مرکزی پارک ہے، جیکوں چلڈرن پارک آکھیا ویندے۔ مشرق آلے دروازے کنوں اندر آؤ تاں پارک دے بالکل درمیان اچ ہک فوارہ بݨیا ہوئے، جیڑھا پارک دی خوبصورتی اچ اضافہ کریندے۔ اڄ ایں عید دے ݙینہہ ٻہوں سارے لوگ پارک اچ آئے ودن تے خوب لطف اندوز تھیندے پئن۔ اتھاں ٻالاں the entertainment واسطے جمپس بݨائے ڳئن اور ٻال اتھاں جمپنگ کر تے ٻہوں ہی خوش لڳدے پئن۔ پارک دے بالکل سامݨے ہی ماڈل بازار ہے، جیندے وچ ٻالاں دی خوشی واسطے الیکٹرک جھولے لائے ڳئن۔ اے ہک گول گھمݨ آلا الیکٹرک جھولا ہے، جیندے اتے ٻال ٻہہ تے ٻہوں ہی خوشی محسوس کریندے پئن۔ ایں جھولے اتے مختلف ماڈلز بݨے ہوئن، جیندے اچ اٹھ، شیر، چیتا، ہاتھی، ایندے علاوہ ہوائی جہاز، راکٹ تے ٻہوں ہی ٻئے ٻہوں سارے ماڈل بݨائے ڳئن، جیندے اتے ٻال ٻہہ تے ٻہوں ہی خوشی محسوس کریندے پئن۔ یقیناً عید دے اتے جیڑھی کمیونٹی سب کنوں زیادہ خوشی محسوس کریندی ہے تے انجوائمنٹ کریندی ہے، او ہن ساݙے چھوٹے چھوٹے پھلاں ورگے تے مستقبل دے ٻال۔ اتھاں ٻال ٻہوں ہی خوش تھیندے پئن۔ یقیناً اے ٻال ہی ماء پیو دا کل سرمایہ ہن، جیڑھے اتھاں ٻہہ تے ٻہوں خوش۔ اے پارک دا منظر ہے۔ پارک اچ ٻہوں ہی خوبصورت سرسبز پلاٹ موجود ہن، جیندے وچ ٻہوں سارے لوگ، مرد، عورتاں، ٻڈھے، جوان، ٻال آ تے اپݨے آپ کوں عید دی خوشیاں اچ شریک کریندے پئن۔ سامݨے ہی کجھ ٻال سلائیڈز کنوں انجوائے کریندے پئن۔ ٻہوں سارے لوگ اتھاں موجود ہن۔ اے پارک دا مشرق آلا داخلی دروازہ ہے۔ اتھاؤں ہی لوگ اندر داخل تھیندن تے اتھاؤں ہی ٻاہر ویندن۔ پارک اچ ٻہوں ہی سرسبز درخت، خوبصورت پودے، سرسبز لان، تے ایں پارک دی خوبصورتی کوں ودھاوݨ واسطے ٻہوں ہی اچھے اچھے تے قیمتی درخت لائے ڳئے ہن۔ یقیناً اے پارک ساݙے شہر دے لوکاں واسطے ہک نعمت ہے۔ اے ہے سئیں بگھی الیکٹرک جھولا۔ بگھی پراݨے دور دے وچ راجے، مہاراجے تے نواباں دی شاہی سواری ہوندی ہئی، جیکوں ݙو یا چار گھوڑے مل تے چھکیندے ہن۔ اتھاں وی ہک گھوڑا اڳوں لایا ڳئے تے پچھوں ٻاہوݨ واسطے سیٹاں بݨائیاں ڳئن۔ کجھ ٻال گھوڑے اتے تے کجھ پچھوں سیٹاں اتے ٻہہ تے ایں جھولے اتے لطف اندوز تھیندے پئن۔ اے ہک ٻہوں ہی خوبصورت تے پیارا جھولا ہے، جیندے وچ ٻال ٻہہ تے وݙی خوشی محسوس کریندے پئن۔ ٻہوں سارے والدین ایں جھولے دے آرو ٻارو کھڑن تھئے تے اپݨے ٻالاں کوں ݙیکھ تے یقیناً خوش تھیندے پئن۔ اے ہی ٻہوں ہی خوبصورت تے بہترین جھولا ہے۔ بچہ ٹرین۔ ٻالاں دی خوشی کوں ودھاوݨ واسطے اتھاں ہک ٹرین جھولا وی لایا ڳئے۔ اے ٹرین بالکل اصلی ٹرین دی کار ہے۔ اڳوں ہک انجݨ تے پچھوں ترائے چھکڑے جوڑے ڳئن، جیندے وچ ٻال ٻہہ تے ٻہوں ہی خوش تھیندے پئن۔ ٹرین ہک دور دے وچ ٻہوں ہی آرام دہ تے محفوظ سفر سمجھیا ویندا ہا، لیکن زمانہ ترقی کرݨ دے نال نال ہݨ ٻہوں ہی جدید، تیز رفتار تے آرام دہ بساں آ ڳئین۔ انہاں بساں دے وچ ہر موسم دے مطابق ماحول فراہم کیتا ویندے۔ گرمیاں دے وچ اے سی تے سردیاں دے وچ ہیٹر دا انتظام ہوندے۔ ترقی یافتہ ممالک نے ٹرین کوں جدید طریقیاں اتے استوار کر تے ایندے سفر کوں ٻہوں ہی محفوظ تے آرام دہ بݨائے، لیکن ساݙے ملک اچ ٹرین حالی پراݨے ہی طریقہ کار دے مطابق چلدی پئی ہے۔ یقیناً اڄ دا اے پروگرام عید دا تہاکوں ضرور پسند آسی، اور تساں کݙاہاں ساݙے شہر لودھراں آؤ تے تساں اپݨے ٻالاں کوں انہاں پوائنٹس the ضرور وزٹ کرویسو۔